بسم الله الرحمن الرحيم. اللهم كن وليك الحجة ابن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آله في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وارزقا تون وتمت آه فيها طويلا يا رب محمد وعلى محمد صل على محمد وعلى محمد قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا مولا صاحب الزمان بے حق جدت سیدہ صلوات اللہ علیہا پاک مخدوم حسین دی عظمت تے اکھاں بند کر کے صلوات اللہ مالک ذکر پاک دے صدقے بانیان مجالس ذاکر آل محمد میرے پیارے ویر عامر عباس خان صاحب دی یہ صفحہ ادا قبول فرما مالک عامر عباس صاحب دی زندگی دراز فرما پاک بی بی دا سونا ذاکر مزید استعطا فرما زبان وچ اثر و تاثیر فرما نال خاندان بیراما پترن دے اہل علاقہ دوستان دے نال آباد و شاد رہے اس گھر کو تا قیامت آباد و شاد رکھے جتنے بھی ذاکر آل محمد و یامر عباس صاحب دے مرحومین آل علی جینچ مقام عطا کرے چودن دی زیارت و مشرف میں حقیر سمیت جتنے ذکرچ موجود ان مالک اللہ ذکر دے صدقے نہ سارے اندے گناہ معاف آمین جنہ جنہ آمین آکھیے وہ تک ماوت نہ دے میں جب تک چودہ دے زوار نہ بنا کربلا شام درستے آسان بے اولادانو ماتمی عزتار بیٹے عطا کر جو تکلیف نالن سیت کلی عطا فرما میرے بچیاں سمیت تمام مومنین مومنات دے بچیاں کو ہر نیک مشن ترقی عطا فرما اس مومن بھائی نو پیارے بھائی نو مالک مکمل سیت عطا فرما لکھن دی حقہ دعائے ہاتھ بلند کرے سو آمین سارے اکسو مالک سارے وارث دا جل ظہور فرما مالک سارے امام دا جل ظہور فرما مالک اللہ ذکر دے صدقے جڑے ہاتھ بلند ہوئے نہیں یہ ہاتھ امام دے قدمت لگے سائیں دے ویڑے مسئن گھار آبادوں میں اللہم صلی علی محمد و آل محمد و عجل فرجا قائم آل محمد ادرکنی ولا تو لکنی دعا مندی قبولیت وستے بارو شہنشاہ دے ظہور وستے بلند صلوات پڑھو سنا منت سمجھو اپنے عبادت دا اضافہ سمجھو اگر تشریف اگاں گھنو تا ابتدائی ذکر دی ماحول سونا بن ویسی تے تھوڑے ثواب وچ اضافہ ہو ویسی بسم اللہ میں نوکر ہاں سر میں نوکر ہاں جی ہاں جی میں ضرور سے زندگی ہے جب تلک زندگی ہے سے انشاءاللہ چودہ نے چاہ تو انشاءاللہ حاضری ہوں سے بسم اللہ بس مصروفیات کچھ ایسی ہے ذکر ڈیوٹیاں زیادی ہیں تو مقصد ہی تھوڑے حکم دی تعمیل کرنا جی بسم اللہ عزدار دا بڑا مقام ہے یا سلوات اتنی بلند پڑھو جو پتہ لگے ذکر پاک شروع ہے محمد اپنے اپنی صحت اور سلامتی وستے اپنے اپنے نیک حاجات دی قبولیت وستے اور بانیان دے نیک حاجات دی قبولیت وستے انہاں دے مرحومین دی بلندی درجات وستے مشترکہ صلوات پڑھو تے ہکا پڑھو تے اونچی پڑھو صلی اللہ
ہے اجازت بات شروع کریں. بی بی دے بہت سونے مدائن میرے چھوٹے ویرن جی وی عامر عباس مالک زندگی کرے سے. کیونکہ جیڑا ذاکر ہوندے نا جی پہلے ازادار ہوندے پھر ماتمی پھر مدہ درجے نا جی. اور جت آیا بیٹھے کو تیرا تھوڑا مقام ہے تیرا کم مقام نہیں. تم اتھ بیٹھے ہیں جت امام آیا بیٹھے. اچھا ناظم ممبر صاحب ہیں کو تھوڑا منصب ہے تھوڑا مقام ہے. قبر حسین علیہ السلام دے مجاوری کر رہے ہیں. مدہ بیٹھے میرے بات ایک تھوڑا عہدہ ہے پاک قبر حسین تے. انکل جی پاک قبر حسین علیہ السلام اللہ دی پوری کائنات وچ میں اپنی عقیدت دا اظہار کر رہا ہوں بھی فرش تو لے کے عرش تلک ایک دنیاوی طور تے بڑا عہدہ ہے صدر ہونا وزیر اعظم ہونا یہ بڑا عہدہ ہے نا جی. لیکن ایک دنیا داری ہے بات کر رہے ہیں عہدے دی مقام دی عزت دی عرش تو لے کے فرش تک فرش تو لے کے عرش تک اللہ دی پوری کائنات وچ نگاہ مار کے دیکھ لفظ ذاکر تو بڑا عہدہ مقام ہے بھی نہیں. کیونکہ انہاں دا ذکر ہے جنہاں دا پہلا ذاکر خود خدا ہے. کیونکہ سا کو اپنے منصب کو سمجھنا چاہیے بے اس ذکر کہندے کرتے ہیں اسا آزادار کہندے سروینے اسا ماتمی کہندے سروینے اسا حبدار کہندے سروینے. مالک ڈھیر اس طرح عطا فرماوے سا. میں صرف دعا گواں دعا واسطے آیا مالک سیدزادے آزادار شاہ صاحب دی زندگی کرے میری عزیز بیٹھن بی بی دے سونے مدہ ہیں. اور میں خوش آمد نہیں کر رہا میں 26 سال خوش آمد اللہ مضمون یاد کیتی کو نہیں کرے سی کوئی تے قبر حسین تے جڑی بات ہوندی اتھوں دی شریف باپ دے بیٹن شریف ذاکرین سیدن اولاد علین تے ازادار ذاکر بی بی دا نام بھی ازادار اور ذاکر بھی ازادار. ٹھیک ہے نا جی. یہ میری دل دی آواز ہے. میں کیونکہ کوشش کردا رہا نا بزرگو کوشش نہیں میری عبادت سمجھنا کہ میں اپنی ہر عشق دی نماز دی ابتدا امام زمانہ دی عظمت کر دا رہا. مجلس میں تھوڑے حکم مطابق پوری پڑھنا انشاءاللہ تے انشاءاللہ اگا آوا میرے پاس زندگی ہوئے ڈھیر ساری حاضرین اگے سرکاراں دیاں تے انشاءاللہ او بھی ہوئے سے تو انہیں دعائیں جڑا ہوندے نا اندے جو بڑا اثر ہوندے سارے گھنٹیاں دے سفر منٹیں چاہی تھی میں پتہ نہیں لگتا. یہ سچی بات. خیر العمل دا انت عبارت قبول کر. خیر العمل دا انت عبارت قبول کر یعنی دعا برائے زیارت قبول کر. اگے مجلس کرائیے مومنہ تیرے دادے حسین دی آ بہروائے امام صدارت قبول کر. عامر میں عمل سٹیج چھوڑنے جے مجمع تدا او تک خوشی یہ میرا وعدہ ہے. مولا خیر فرمائے. اچھا بھائی جڑے علی ان ولی اللہ پڑھ دے وہ جواب دے اچھا سارے اس نعرے دا جواب دے منا واجب نہیں اوجب ہے اوجب ہے. پڑھو صلوات آقا دی عظمت. لفظ امام حسین علیہ السلام تمہیں ذکر دا آغاز کر دوں تاکہ سارا دن مجلس جاری ساری رونی ہے رونی ہے. میں ہو سا تسا ہو سو میں نہ ہو سا تسا نہ ہو سو ذکر راسی ذکر رانا ہے سچی گالا دیکھا مالک تری والد صاحب ہے نا جی
اچھا بھائی وڈے ماشاءاللہ اچھا بسم اللہ صحت و سلامتی ہو صحت و سلامتی ہو بھائی تا بھی ان کا معیار مودت بہت بلند ہے تو ان شاء اللہ ہر کہیں بھراواں جوڑ سلامت میں دلی دعا کر لفظ حسین تو میں آغاز کردہ پاک حسین علیہ السلام صرف شیعہ دا امام نہیں سنی دا امام نہیں بریلوی جتنے بھی مسلک ہیں امام نہیں پاک مولا حضرت امام حسین علیہ السلام 18,000 جنس دا امام ہاں بسم اللہ 18,000 جنس دا امام ہے اگر کوئی منے تا اگلی گل کوئی منے تا انسانیت دا محسن حسین نبیان دی لج تے سہارے دا نام حسین اللہ دے دین دا محسن حسین توحید دا محسن حسین کیا محسن نہیں فضائل تے نگاہ رامنی ہے مقام تے کربلا دے میدان چ جڑا فوج مک گئی ہے نا میں صاحب والے پاس نہیں مینا مقام حسین میں عرض کر رہا لاشا سامنے مہمان دیاں جوان دیاں یارو انصار دیاں قبضہ تلوار تو متھا چائے بطول دے بچڑے نے آسمان دے پاسے منہ کر کے دے تو مالک ہے تو کریم ہے تو رحیم ہے تو ان اللہ علی کل شین قدیر ہے مالک تو سب کچھ ہے تیرے رہتے میں حسین سب کچھ دے دیتے بچیا کچھ نہیں تیرے واسطے لیکن میں ہون بھی حسین تیرے نال وعدہ کردا اگر ہون بھی کچھ کہیں چیز دی ضرورت ہے میں حسین دے سکنا ہائے ہائے ایک حسین آدھے یال میں حسین ہون بھی ایک آدھن حسین او بندہ پاک حسین علیہ السلام دا چوٹی زرین والے او ممنون ہے جڑا بندہ سارا دن اپنے کاروبار وچ گزار کے تے جدو دن لہندا ہے اوندا پہلا قدم بزرگو اپنی دہلیز دے اندر آندا ہے تے اس دن نگاہ پوندی ہے اے میری بہن کھڑی ہے اے میری دھی کھڑی ہے اے میری پھپھی کھڑی ہے اے میری بھتیجی کھڑی ہے اے میری بھانجی کھڑی ہے حسین انہوں دا امام ہے جہاں دل کرے بولے ہاتھ اچے بسم اللہ جی علی ولی توجہ ہے بابا ہمارے پاس حسین انہوں دا امام ہے اچھا گھروں بات صاحب کول بننے تو انہاں جتھے مجلس حسین ہے میں کہ جی انہاں رستہ دسا ہے میں کو اچھا تساں گھر چھوڑے گھروں ٹرے ہو رستے چ دوست احباب ملن تے زہر بندہ حال بال تو ہاں بھائی تو کتھا وندا پے تو کتھا وندا پے جی میں مجلس امام حسین علیہ السلام ایو لفظ نکلے ایویں آکھے وینا آو ایتھا گئے ہو اے قبر حسین جت بیٹھے ہو اے بارگاہ حسین علیہ السلام میرے جملہ وصول کرائے ذہن ہو گئے آ کے بیٹھے ہو ذکر توحید دی ہوندا پہ ذکر توحید دی ہوندا پہ ذکر نبوت دی ہوندا پہ ذکر امامت و ولایت دی ہوندا پہ ذکر صحابہ دی ہوندا پہ ذکر سردار دی ہوندا پہ ذکر نوکر دی ہوندا پہ اللہ بھائی المختصر انبیاء دا ذکر کر نبوت دا ذکر کر امامت و ولایت دا ذکر کر سردار دا ذکر کر نوکر دا کر صحابہ دا ذکر کر عزت حیدر دی قسم نتیجہ حسین ہے ہائے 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 کیا بات ہے واہ واہ
نتیجہ حسین ہے عزدار بھائی، نتیجہ انکل جی سچ آکھ رہے ہیں، نتیجہ مجلس امام حسین علیہ السلام جی. میں 11-12-13 2011-12-13 چ میں کراچی، اس ویلے اجمیری صاحب تو ہن فوت ہیں، مالک درجات بلند کرے، ترے دن دی عزاداری 2012 چ میں تو پہلے ایک عالم دین پڑھتے پے جملہ کمال وصول کرے پڑھتے پے انہوں کمال جملہ فرمائے بھی آج تاریخ 16 مارچ بھی آج تو پہلے انہاں بزرگاں آکھے بیٹے کو آکھے نے نواسے کو آکھے نے پوتے کو آکھے نے جو بیٹا میرا ایک ضعیفی دا عالم ہے، میرا ضعیفی دا عالم ہے تے متا میں کو گل بھلو نہیں، 16 مارچ نو ذاکر آل محمد عامر عباس صاحب کو پاک حسین دی مجلس ہو سی تے بیٹا میں کو متا گل بھلو نہیں، او 16 مارچ کو اجا رہن دا مہینہ پئے رہندے، اجا 2 مہینے پئے المختصر دہ دی رہندے پئے، المختصر 5 دی رہندے پئے، ایدر بھئی 5 دی پہلے انہاں بزرگاں بیٹے کو آکھ ہے، نواسے کو آکھ ہے، پوتے کو آکھ ہے، بھائی کو آکھ ہے، جو بیٹا مطلب میرے ذہن تو گل لائے نہیں، میں کچھ یاد نہیں مانگنی، میں کوئی مجلس امام حسین علیہ السلام تے گھن منجے اس عالم دین دے جملن تو جدن نیت کریں نا 10 دن پہلے ذکر امام حسین علیہ السلام دے سنن دی آواز جلیاں دی ملائکہ دے گناہ ختم ثواب لکھنا شروع کر دو، آئے ہائے میرے عاشق حسین علیہ السلام دے ذکر دی نیت کر چھوڑی ہے اتھا گئے ہو ذاکر پردہ کھڑے عالم دین پردہ کھڑے ماتمی نوخانی کر رہے ہیں، میں پوری ہی ذمہ داری نال جملہ عرض کردہ پی یہ تو آگئے نا چاہے تو ہاتھ بن بے بات غور نہ سندہ پہ چاہے تو ہاتھ بلند کر کے داد دے چاہے تو بول کے داد دے چاہے تو مسکرا کے داد دے چاہے تو سر ہلا، اے علم عباس علمدار ہے ایک قبر حسین ہے جت آیا بیٹھے تو سر بھی نہ ہلا تو ہاتھ بھی نہ چا تو بول بھی نہ تو مسکراوی نہ جت آیا بیٹھے تھا سا گھرنا ہی عبادت ہے، اختر بھائی اتھا سا گھرنا ہی عبادت ہے، تو طرز کردہ پیا کہے کون ہے کیا خبر میرے مولا حسین دی، کہے کون ہے کیا خبر میرے مولا حسین دی، اے مجلس نگر نگر میرے مولا حسین دی، اے مجلس نگر نگر میرے مولا حسین دی، اگیا دے دو زخ دی کیا مجال جو کو جلا سکے چندہ جو ہے قبر میرے مولا حسین دی، کمال جنہوں نام علی چنگا لگ دے ہاتھ بلند ہے دری، راضی بیٹھے ہو بسم اللہ جی، چندہ جو ہے قبر میرے مولا حسین دی، حسین دے عزادار ماتمی زنجیر زن مدہ کم مقام ہے، بہت بڑا منصب ہے لفظ حسین، میں تہی میں آکھ اگر اللہ کائنات بنائیے تے بچائی حسین ہے میں نہ پوچھی بڑی خالے کے بچائی نہ چاہ دے اللہ دے دین دی بقا دا نام ہی چاہدا ہے، اے مظہر العجائب ہے جی، میں عرش تے اس مالک دسانی کوئی نہیں، ای میں فرش تے پاک حسین دسانی کوئی نہیں، سچی گال ہے، ایک روپے بھائی پڑھا چا میں کو یاد آگئی بڑی پیاری جی، میں مجمع ترا پورا کر دیتے میں تلنا وعدہ کیتے ہوئے جس ٹائم ہوتے مجمع پورا تھی سی میں اس ویلے قصیدہ شروع کریں سی، تیرا مجمع پورا ہے کیونکہ ابتدا ہے نا لوگ تک اتانے نہ دے میں نا میں نے دے میں نا جی سہی، میں جو 5 دی جہا تے دو چا پڑھاتے ہو 14 دی جہا ملن،
جی علی علیہ السلام جی بسم اللہ جی سائیں اچھا جی وہی پرسوں چاہ جو ڈپٹی بس وہ تو واجب ویسے پرسوں ان شاء اللہ میں تھبے دار سے آئے جو نوکری واسطے جی بسم مولا خیر فرمائے زندگی ہوئی انشاءاللہ میرا تو پیار ہے جگر ہے میرا میں تن بہت پیار کردا عزت کردا تو مالک ڈھیر اس طرح نو کریں پاک گلی میں ضرور پڑھ سچا جی ضرور پڑھ سچا تھوڑے حکم دیتا زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد مردہ باد مردہ باد دشمنان تلانا اے شبا حسین جیندا مکین کوئی نہیں او گھر کدا ہی حسین کوئی نہیں جگائے بھائی صدا جی ہوئے سلامت رہا حسین جیندا میں ایدر بھائی 26 سال ہو گئے بی بی دی نوکری کر دی میں 26 سالہ ذکر کیتے اور ایسی نوکری ادا کیتی ہے کہ شیعہ سنی دعا کر کے گئے کیونکہ مجلس حسین محبت دا درس ہے نفرت دا درس نہیں کہ ہر آون والے اہل ممبر کو ایسی ڈیوٹی ادا کرنی چاہی دیئے جیڑا ذکر امام حسین علیہ السلام سن کے ونجے چار بنا کو آکھے آؤ حسین دی مجلس آکے سچے نا بھائی ہاں تجھے راضی بیٹھے ہو بابا فرنٹ لے آبا حسین جیندہ مکین کوئی نہیں او گھر کدا ہی حسین کوئی نہیں اگیا دے میرا ہے مشتاق اے عقیدہ حسین کوئی نہیں قدین کوئی نہیں سچے ہاتھ اچے ہاتھ اچے طاقت نہ حسین کوئی نہیں سچ آخم ایمان منیں دے دل منیں دے حسین کوئی نہیں قدیم اگلے نیکس ٹائم اگر اتھا میں آئیوں منا جی تا جیڑے اتھوں لفظ حسین کوئی نہیں تا دین کوئی نہیں میں اتھا ہی مجلس پڑھ سا حسین کوئی نہیں تا دین کوئی نہیں ان لفظ تے پڑھ سا زندگی رہ گی میں کوئی یاد رہی ویسو حسین یہ ذہن چا رکھنا بھی حسین کوئی نہیں تا دین کوئی نہیں حسین جیندہ مکین کوئی نہیں وہ گھر کدا ہی حسین کوئی نہیں اگیا دے میدا ہے مشتاق اے عقیدہ حسین کوئی نہیں تا دین تے بن کے تقدیر راز کھڑ گئی تے باہی بن کے نیاز کھڑ گئی نمازی کھڑ دے نماز کیتے حسین کیتے نماز کھڑ گئی صدا جیو پڑھو صلوات پاک حسین دی عظمت اٹھیو بیٹھو پڑھیے قصیدہ مولا خیر ذکر سہی سائیں دا قصیدہ مہینہ ہے شعبان دا اس علم پاک تھوڑا کلوز کرو جن تاکہ مالک زندگی کرے سارے عزادار میں نظرن پہ مہربانی جی شعبان دا قصیدہ پڑھنا چار شعبان المعظم ظہور ہے وفا دے پروردگار دا وفا دے پروردگار کیونکہ جڑے میں رات پڑھن انہاں چوں میں نہیں پڑھنے کہ قصیدے میں نواں پڑھنے ہاں ہاں میں محنت دی ذاکری کردا تھوڑی دعائی نال کردا سرکار علمدار علیہ السلام ہمارے پاس کون ہے کتنی عظمت دا مالک ہے کتنی شان و شوکت دا مالک ہے دیکھو نا واللہ اس دھرتی تے کرم انسانیاں دے کہ ہر گھر تے علم عباس لے رہے اور جنہاں دے گھراں تے کونی ولدی این ڈیٹ تک لوا گن ہے لوا گن سو تا بروز محشر گرمی تو بچ بیسو
اللہ خیر کرے مولا ہر کو توفیق دے وے عقیدت رکھ دے ہر بندہ سرکار عباس نال مولا دی عظمت تے بلند صلوات پڑھو قصیدہ شروع کرو شیعہ کو شعبان دا چن راسی آ گیا شعبان دا چن راسی آ گیا شعبان دا چن راسی آ گیا تو سلام کیو مہربانی زندگی ہو میرے چن حسنین مجالس سارے جوان زندگی کرے رات میں چھوڑا ہی قصیدہ ہے نہیں پڑا چاہنا بھی انہوں کو سنا کے جاؤں چن چودہ دا جگ تے عباس آ گیا کیا کہنا چاچا تھوڑی زندگی ہو سدا جی ہو یہ ہاتھ بلند رہا بسم اللہ جی زندگی ہو جی ہاتھ ہو کے علی کنک کے چن چوڈان دا جگ تے ایک قصیدہ میرا شبان دے اسے شبان اچ میں شروع کیتے ٹھیک ہے نا جی آؤ کون آئے کتنی عظمت دا مالک ہے چلو ایک لفظ آسی آخر تے چوتھی سطر اچ بے دا نقطہ یہ بچے نہیں جان دے تو سو سارے جان دے بے دا نقطہ کون ہے یہ سارا سرمایہ یہ اساسن بیٹے سارے حضدار بھائی انہاں کو سمجھاون واسطے بے دا نقطہ کون قرآن دا دل سورہ یاسین یاسین دا دل الحمد الحمد دا دل بسم اللہ بسم اللہ دا دل ہے بے دا دل بے دا نقطہ او جڑا بے دا نقطہ ہے کہنا او دا نظم السکلائن علی پیا فرمائن دا نقطہ میں علی کمال زندگی اندر آت بیٹا سمجھ آئیے بے دا نقطہ کون ہے مولا شاباش یہ سبق یاد رکھنا ہے یہ سبق میرا چند بچڑا یاد رکھیں بےد نقطہ ملا علی کوئی بھی پوچھے نا بےد نقطہ کون ہے سارا پہلا امام ہے یہ سبق بولنا نہیں میرا چند یہ درس ہے حیدر بھائی یہ درس ہے اگر ایک بچے جوان بزرگ دے گل تے پڑھنا لے دی گل سما جاوے آمن دا پڑھن دا بہن دا مقصد پڑھ ٹھیک ہے نا جی ذریعہ نہیں جاتے کون ہے کتنی عظمت دا مالک ہے ہاں بھائی غازی دی صورت دے وچ ہے در دی ہے تصویر زندگی آن جی حیدری حیدر بھرا دور دور ودا بانے ہیں ودا ویرے ہیں خیروی اگہ بیٹھا کر آمر اٹھی کے سان نہ تو حیدری یا علی علی میں جدا ان رات میں عرض کی تھی نا 1999 جدا میں پہلی مجلس چوٹی پڑی ہے نا جی قبلہ میری ریاض شاہ صاحب کو 1999 چھ تو پہلی مجلس دی دعوت میں کو بھائی غلام حیدر کی تھی اتھا ہی کھڑ کے
ٹھیک ہے نا جی مالک انہاں دی زندگی کرے صحت و سلامتی ہوئے کیونکہ سارے اے غربت دے ساتھی لوگ ہیں میں سچ بات کر رہا ہوں جیڑا بندہ اپنے موسن کو بھول ونجے وہ بندہ لانتی ہوں اور اج تک 1999 تو لے کے جس ٹائم میں کو حکم کریں دینا ہر شے چھوڑ کے بھی پہلے اپنے بڑے بھرا دا حکم کر ٹھیک ہے نا جی دیکھو نا میں عزادار دی بات کریں دا کھنا کہے بغیرت دی بات نہیں کر رہے ٹھیک ہے نا میں حسین دے عزادار دی بات کر رہے سچے نا جی قصیدہ پڑھ دا کھنا راج جشن پڑھا ہے نا جی میں کہ جیڑا اتھ نہیں پڑھا میں وہ پڑھا تینا میں قصیدہ آؤ میرے نال رہو کون آئے کتنی عظمت دا مالک ہے ہاں بھائی غازی دی صورت دے بچ ہے در دی ہے تصویر اے ہاتھ سلامت رہا میں ہاتھ اچھے بھائی غازی دی صورت دے بچ ہے در دی ہے جے چپ کرے تشبیح جے چپ کرے تشبیح حسن گھر گھر جتو پھر کھاسی آ گیا حسن گھر گھر جتو پھر کھاسی آ گیا بے دن کتا آنکھ دے بلنا سی آ گیا ہاتھ اچھے بھائی زندگی آؤں ماتمی برا زندگی آؤں من جی آخری شیر میں جس شیر تے دعاما میں کو مل دی ہیں نا شیر چانویر ہون پڑ دا پی امیر شیر سننے توجہ میرے پاس راوے مجمع تدید کر فٹے اگر میں چھوڑ دے ہوں تو میرا وعدہ ہون پورا ہے ایون اگر ہم پڑ دا پی ہیں تو محبت اچھ پڑ دا پی ہیں میں وعدہ کیتا پہ جس ٹائم مجمع پورا ہو سی میں اس وقت مجمع تدہ ہون اوور پیٹ تھی دے جی سہی او جن آدھ لالن او دو وجہ تو بعد ہی نہیں او پہلے نہیں آن دے کہ ایک خاص انجڑے ہے بیٹھے نہیں ٹھیک ہے نا جی عزدار راضی را من قون ہے کتنی عظمت دمالے کہا بھائی اے سمین رہے حیامات وفا وعدہ اللہ سلامت رکھے یہ ہاتھ ہمیشہ بلند رہا میں نہاں بھائی
تھوچے بھائی تھوڑیا زندگی آؤں عزتدار جی بسم اللہ جی صحت ہوئے رزقاں چ اضافہ ہوئے حکم پورا کرے نا بھائی بسم اللہ الہی آمین شہزادے امیر قاسم علیہ السلام حکم دیتے جوانا بھائی سعد شبان کو میں حقیر فقیر کو امام زمانہ دی طرفوں ایوارڈ ملیا اسے سال شہزادے پاک دا قصیدہ شہزادہ امیر قاسم ابن حسن علیہ السلام تواری ساری سرے کی ثقافت ہے نا یہ ثقافت دا قصیدہ ان دے بعد ایک مصرع میں بزرگاں دا پڑھسا پڑھو صلوات اچوی آواز نال جی امیر امام دا امیر بچڑا اس دنیا تے آئے اللہ جانے بھائی او گھڑی کی ہو جی ہو سی وقت کی ہو جی ہو سی او منظر کی ہو جی ہو سی جنا پاک حسن دے ویڑے وچ پاک حسن دی تصویر تشریف فرما ہو سی بس میں انتظار نہ کی میں سمجھو یہ جھول ہے یہ منظر کشی ہو گئی یہ جھولے چھ شہزادہ آرام پذیر ہیں تو امڑی آ کھڑی ہے آ کے جھولے چھ شہزادہ کو چائس جھولا سامنے منظر ہو گیا ان میں کو زیادہ وضاحت دی لوڑی نہ پوسی بس اس سامنے جھولا ہے تطہیر دا ویڑا ہے تطہیر دیاں پلیاں موجود ہیں ماں ایویں سامنے آ کے جھولے چو جا کے ہتھ تے چائس اتھے ہی قصیدہ ہے پڑھوں چا قصیدہ جس ویلے دنیا تے آیا قاسم پہلے پہلے امڑی نے جایا قاسم جس ویلے دنیا تے آیا قاسم پہلے پہلے امڑی نے جایا قاسم جس ویلے دنیا تے آیا قاسم پہلے پہلے امڑی نے جایا قاسم جس ویلے دنیا تے آیا قاسم پہلے پہلے امڑی نے جایا قاسم جوانی ہو یہ ہاتھ بلند ہوں جنہ سترہ تے علی ولی اللہ جنہ سترہ تے دعاواں ملیاں عزدار بھائی تے تمغائے سائن دے طرف مولا نے عطا کیتا بارویں شہنشاہ دی بارگاہ چوں او مصرا بھائی یہ جھولا ہر کے پڑی ہے شہزادہ جھولے چی ستا ہے بھی میں جڑے مصرے تے میں کو داد ملی دعا ملی ایوارڈ ملیا بھی جھولے کو میں سجائے امڑی سجائے تے کنہ چیزاں نال مرسہ کیتا ہی تھا آئی ہو بیٹھے جس دے گھر تے علم عباس ہے ٹھیک ہے نا جی ہن ستر سننی ہے آخری موالی تک توجہ ہاں بھائی پیگے دیا ڈوریا تے چل تارے لائے امڑی نہ جھولے تے اللہ مسجائے اے میار ہے اے میار ہے تھوڑا چاچا تو جی نے سیات ہوئے اختر بھائی زندگی ہوئے صدا جی ہو ستر مکمل کرنا چاہنا ہاں بھائی بھیگے کی انداری اتے چانے تارے لائے ہم میری نے جھولے ہوتے ہم سجائے ہاں بھیگے کی انداری اتے چانے تارے لائے ہاتھ کہیں گے محتاج نہ ہوں ہم میری نے جھولے ہوتے ہم سجائے ہاں بھیگے کی انداری اتے چانے تارے لائے ہم میری نے جھولے امڑی نے جھولے تے اللہ میں سجائے جھولے بچ امڑی سمایا قاسم اللہ مکو اکھیا تے لایا قاسم زندگی ہو سلام اچھا جی میرے بھائیں فرما رہے ہیں جو دوبارہ پڑھو شیر تھوڑا ہے پروگرام پڑھ دیواں مالک راضی ہوئے ہاں بھائی پنگے دیا گوریا تے چل تر لے امری نے جھولے ہوتے اللہ مسجائے ہاں پنگے دیا اللہ جانے ہو کی ہو جمیلا ہو سی حیدر بھائی امری نے جھولے ہوتے اللہ مسجائے ہاں امری نے جھولے ہوتے اللہ مسجائے جھولے بچے امری سمایا قاسم اللہ مکو اکھیت لایا قاسم ملا جی نعرہ
حیدری میری کوئی بسات اوقات حیثیت ذاتی نہیں نسبت حسین علیہ السلام میں حکیر اور شیر عامر میں او پڑھ دا پیا جڑا میں اتھا ایوارڈ ملیا تے میں نہیں پڑھ سنگا ٹھیک ہے نا جی آؤ او شیر سنا ہوا جڑا راتی نم پڑھا این دھرتی تے نہیں پڑھا میں ایوارڈ جڑا ملیا او شیر پڑھی کھنا تو جڑا ہون پڑھن لگا جتو میں ایوارڈ گی دے اتھا یہ شیر نہیں پڑھا میں ہاں ہاں دیکھ سو ٹھیک ہے نا جی آؤ سایہ کرم کتنا کتے میرے تے آخری موالے تک بھائی کلم چھوڑیں کلم چھوڑے میرا شیر زائے نہ جاوے ہاں بھائی حسن دے جان دا کلام پڑی ہے جن دے اتے مولا دا انعام ملی ہے کیا بات ہے بھائی زندگی ہوئے کیا کہنے ہیں کیا کہنے مالک راضی ہوئے ہاں بھائی حسن دے جان دا کلام پڑی ہے جن دے اتے مولا دا انعام ملی ہے انعام ملے آئے بلا بلا بڑا رنگ لایا قاسم سیفت کرم کمایا قاسم زندگی آن راضی بیٹھے ہو چودہ راضی ہو من ایک مصرہ انہا بزرگان دی فرمائش دا تاکہ اے راضی دا من جی سائیں مکمل اچھا اچھا واسطہ نہ دیو تو ساں حکم کریں دے رہو حکم کریں دے رہو انشاءاللہ پورا قصیدہ ٹھیک ہے سائیں تے جڑے انج بیٹھے ہو سمی سائیں نال تو ساں دیگر لے تک کیا کرے سو عامر ہون دیکھ سے میکن ایک مصرے تک پچھے تے کچھ چھٹی ہے پچھلے گھوم میں ادھی چھٹی ہو سی ٹھیک ہے جی وہ نہ سی میں تو وہ گل کیتی رہ جی اور قصیدہ جڑا ہے بڑا پیارا جیاں موہر والا قصیدہ ہے میں ایک ہوں پنج سالاں تو شروع کیتا ہے پنج سال پہلے میں پنج سال پڑھے آئے وہ حلالی سلامن دا حق دار نہیں جن دے دل وچ علی دی بلا کوئی اور ایک میں حیدر بھائی منفرد کر کے پڑھا سائم منفرد کر کے اور محنت کر کے پڑھا اگر زندگی رہ گی نیکسٹ ٹائم میں ای پڑھ سملا او حلالی صدا مندہ تو ہون اپنا ورتھوں کو مکمل سنے نا چاچے حکم لیتا ہے شیر پورا تے دعا ہی پوری یہ میں ہے سے پڑھو سلوات آقا دیا سے سارے سارے سلوات پڑھو بابا سیت ہو سلامتی ہو یہ ہاتھ کہیں دے محتاج نہ ہو میری دلی دعا ہے اس عزادار بزرگ ذکر دی رونق کو سلامت رہنا بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ جی سیت ہوئے درجہ
بلند ہوئے سلطان اللہ کریم بابا محمد بھٹی مرحوم اچھا ہی جام جام کے ٹھہر ٹھہر کے مسکراؤ مسکراؤ کے پڑھ دراندہ ہے نرول دنیا تے نگول دنیا تے علی داسانی ملن مشکے سانجی جائندہ دل کرے بولو بسم اللہ جی اے شیر عامر عباس میں کم پڑھنا تے اج شروع کر کھنا بڑا ہمت کرائے میرے نال ان کو سجا کے سناؤں شیر انشاءاللہ کوڑیا نے کوڑے کو کوڑا کفن پواؤ کے کائناؤ دے نظم السکلائے نلی دے سامنے آ رکھا ہے زندگی عمل جی آدن یا علی بندہ مر گئے یہ کچھ کہی ہے بھائی اساق سو جنازہ پڑا مولا جنازہ پڑے سی اسا مرے سو کھنگورے تو با میں اٹھی انہ کمینے ابن کمینے کو اے پتہ کو انہ جو اللہ دی دوجی تقدیر دا نام علی ہے ہاں این نہیں بیڑی والا نارا نہیں اتفاق نہ حیدری اللہ دی دوجی تقدیر دا نام علی ہے اچھا مر گئے جملہ دیکھو پڑھدا ہر کوئی ایک لیکن جڑی اے جملے دی عزدار بھی ترتیب ہے نا اے تھوڑے ویر دی ہے سین چن ملک ویر اے میں ترتیب دیتی ہے سونے حرف نال سجا کے مر گئے ہاں مولا مر گئے سرکار فرمیندا نہیں دا پیو ہی ہے جاگنا سلمان سامنے کھڑا قدمت سر رکھیا دے بچڑے جیونی دا پیو ہویا تیرے نال دھوکھا کریا تیرے نال ہاتھ اچے بھائی تیرے نال تو سنجیو تیرے نال دھوکھا کریا بندہ ایک میں تھڑک دا ہویا ہے یا علی اے میڈے این جملے دیت میں تھوڑی سیٹنگ کیتے ترتیب دی وصول کرائے یا علی این کم دا کھڑے مہدے میرا مولا فرمین دے تیڑا نہیں لیندہ سیر اللہ میں سمجھ سے ہوں دے سیہ ٹھیک نہیں میرے نار روائے مہدے مولا فرمین دے تیڑا نہیں آدھے مولا مہدے علی آدھے تیڑا نہیں حق کلمار کیا دے یا علی ایمان نال پیا دا میدہ یلی دا کل ایمانوں کا پیا دا تیرا نہیں یا علی مولا پڑھو جنازہ مئی میں پڑھ دا نہ مر گیا مردود کائناؤ دے نظم السکلے نلی نے جنازہ پڑھائے جہنم نے اپنا بال سنبھالا چاچا ہاتھ کھولیں تو میں شیر سناواں پھر ہو یا کیا منظر کیا رہ گئے کھنگورے مرندے ہوے ہاتھ اب اٹھیا ہیں جی نا چاچا ختم نا مردار تھی گیا ہاں مردار تے ختم کو بڑا فرق ہے ٹھیک ہے نا جی او جناب کو میں شیر سنا ہاں میرے چن بچڑے قضا مہمان تھائی سارے بلائے منافق مر گیا سب حیران تھے منافق مر
سلامت رہا ہوں کہیں کمینے دے دنیا جو محتاج نہ ہوں چاچا ہون راضی ہیں سارے راضی ہو جڑا ہونی ناراض ہاتھ کھڑا کر سکدے تو سارے راضی ہیں تو پچھلے دبڑ راضی ہیں وعدہ میرا پورا ہو گیا حجمہ تیرا گیٹ تک پورا تھی گئے ذاکری پورے ہو گئے راضی راضی ابتداء مجلس تو خوش نصیب ہے سنگیت آتے رہے ہیں کسی دواز کی بات نہیں ہوگی جی بسم اللہ کرا خوش نصیبے گھروں ٹوڑے تے گروہ کنا لا کوئی نا ات آ بیٹھے ملوں گروہ دا بیٹھے تے گروہ کا کہنے قسمت دلی دیا دیا دی بزرگاں دا فرمان ہے مظلوم دی مجلس دی تیاری تو یا حسین دے اکبر تو اجازت دیو اچھا بسم اللہ تواری جو حسرت ہے بانی مجلس بین مولد مطاو بین ناظر بھائیان حسین دے اکبر تو شروع کر اجازت دیو جوان لو ہے سناوا جگو علی دی ادھیا چار سال برگیا جبان ہے صدقے جی صدقے جی چاچا تے شبیر تے آلیا آئے وہ اکبر دی لہتا تو لہلا اکولے
من راسے جت سم پیا مارا ہاتھ تے پے میں صدقے ہو پاواں میں صدقے ہو پاواں جی بسم اللہ کراں جدا بن را سج تے سم پیا ہارا ہاتھ تے وقت چی ماحول چ مضمون نہیں پڑے ویندے تے نہ اس زیادہ اجتماع چ ذاکرین دی کثرت چ مضمون بندہ پڑھ سکدے میں تھوڑے ہنجو نال سفر کرے نا دیکھو نا یہ درد دل ہے بزرگ آگے جنا جوان آن دیاں داڑیاں لہ پو من ضعیف پیو ماں جوان پتران کو سیدے پہنے میں صدقے ہو پواں میں صدقے ہو پواں تے شبیر تے آلیا ہائے وہ اکبر دی رہتا تو رہنا کملے دے جدا بن را سیج تے سام پیا رہے ہاتھ تے بے راک ہائے اکبر کھڑ بھائی کھڑ بھائی اے حق ادا کر چھوڑے گے اے حق ادا کر چھوڑوے بیرک سنے نا اتھا ہی دعا پیرے نا تو اگر حکم ہی پورا ہو گیا بہن میرا راضی راون تا راضی ہن تا سفیدا وچی جی میں مالی با وچ پھل لا تے انج اکبر مات لایا یونو سندر سوار او مدینے جو گھن خات دکھیا دا دکھیا دا بسم اللہ کرا ان شتر سوار مدینے جو گھن کھات دکھیا دا جڑے زنجیر زن بیٹھے ہو اتنا ہاتھ کھڑا کرو چا ایو ہاتھ تیرا دل آکھے سینے تیرا چھوڑے ایو دل آکھی ہاتھ تیرا سر تے آونے جڑی پردے چاہی بیٹھی دعا کر کے ویسی قاصد سامنے اکبر دا سر جھولی چے جدا اے گلو سائن کیتی ہیں رج رنے مدینے دو رٹھائیس اکبر دو رٹھائیس نکڑی دہی کو مخاطب کر گیا دے ہاتھ رکھی اکبر دے ہائے وہ سینے تے فرمایا رو کے آدھا بیٹھے ناراض نہ تھیوے میری دھی دکھیا میں اکبر نہیں نہیں سیدہ دیتا گلہا لوٹ پائے گئی میں صدقے ابتدا ہے نا اتوری سال دی حسرت ہے میرا چند حیدر بھائی میں وہ وین پڑھنا جیڑا میں 18-20 سال پہلے پڑھنا وہ وین سنوے نا تو ادھے آسوں کو چاچا جی دیکھ قاصد سامنے آ کیا دے مظلوم میرا سلام تائیں ہے کیتی ہے امام نرم نہ ہو سی مظلوم میرا سلام شبیر دا جواب سنا ماں قبضہ تلوار تو متھا چھے بطول دے زخمی بچڑے اچھا وین کر گیا دے آگے میری دید اکا سے جملہ میں آگ چھوڑا ہے تیرا اپنا ملاج ہے میں پہلے آگے ہے تھوڑے واسی چھے ہاں تو حسین ہے جی وہ غریب مائیں تو میری دید اکا سے دے بندہ مزاج نمیرو سی جڑا ہے نہ کر سی عزت لے لوگا تو حسین تیرے چہرے تے جھوٹ ہی نہیں جڑدا تے نشانی نہیں ملدیاں جے تو حسین ہے تر دیوار تیری دھی میں کچھ چند نشانیاں نہ سنیاں شبیر جاندا قاصد دی زبانی سننا چاہندا کیڑی نشانی
قاسد دا غریب پہلی نشانی ہے جے تو حسین ہے تری دھی آنکھ میرا بابا فیروز دے تخت بیٹھا ہو سی سجو عباس ہو سی کبو اکبر ہو سی سامنے آن محمد ہو سی یا حسین یا حسین ملا ہوئے ملا ہوئے اکبر قرآن لے دکھا جی ہمیں جڑا میں ٹھارا بھی سلام بات پر ہنجو لڑ دیا نے ایک پڑھا لگا دو جی نشانی اے جو دو حسین تری دیا کھا میرا بابا جوان ہو سا میرے بابے دی داری کالی ہو سی تو زخمی ہے تری داری سفائد ہے تری داری سفائد ہے جنا بار بار قاسد آکے تری داری سفائد ہے رجل میں نواب کربلا قاسد پاس دے کے آدھے اب میں کو مات کبار دیکھا گئی ساده تا گنده